أدو بلينا نابنو سرحة مليسالا جميرا خا مالتي كعمص الزاوعي تقنيل كعمص أدو بلينا مالتي نابزين كتكلا بتنيا بحبريتات انت ايا خوينا نمنت ايا خمزيلا اي فلطكن مالتي ز غداي زي كن نغلغل سبات كزرارب زغبو سلا زخونون نحنا ون عقب كنولو زغبا غداي سلا زخوني بوليس تግራይ ሓደ መግለጽ ኣውጽዩ ኣብ ልዕሊ ጳጳሳት ዝተገበረ ፈተነ ቅትለት የለን ሓሶት እዩ ድራማ እዩ ክብል ነዚ ጉዳይ እዚ ገሊጽዎሎ ማለት እዩ እቲ ቤተ ክህነት ውን ከም ሲኖዶስ ማለት እዩ ጽሒፊ እንተኾነ ግን ድራማ ክብል ይገሊጽዎ ዘሎ ምዚ ተተሓይዙ ናብ ካሊእ ጉዳይ ክንሰገር ከለና ኣብ ትግራይ ግፋ ኣብ መቐለ ሰሚዕኹምሽ ዝናይ በቀዳማይ ዝነበረ ኣብ ትግፋ እዋን ካሜራ ቀሪጾም ገለ ዝለኣኹ ሰባት ኮነ ኢሎም ተነንስትውን ኮነ ኢለን ናብ ከምዚ ጉዳይ ዝተዋፈረ እንበር ካብ ካሜራ ሲ ከመይ ገይሩ ሽዑሲ ምን ዋዲድዎ ወዘተ ዝብል ሕቶ ዘለዎም ሰባት መጽኦም ኣለው ንስነ ጥበባዊ ሃኒባል ዝተባሃለ ደራሲ ፊልም ዝዋሳእ ኸኣ ኤርትራውያን ማለት እዩ ዋ تعجز هوين كات عجز بتحمامنا بتقصلنا نايتم تسألنا وزت الزبر رؤيته تطلعوا نايلهم عند فيديو نزيهم كلهم زت أقل قد إزغون مالتيو نابنا لهم عند فيديو حيزكم كسجري نسخاتكم حد يستوينكم سبسكرايب بمقبارة راح يجمروا مالتيو قرم هنا صاير إيتوس خان ببي أستير إلا أن نجمر مالتي أستير تخلص على سنة 4 سنة keep going keep up with the extent work مالتي سي like يراس بزي مالتي you have to extend your magnitude of work تبلن الله مالتي خطو سغال لك بزي غاهد قصلا لك يراتنا مالتي أستير تخلص يخبر الله يقني الله كبرتين فتوتن حافتي مالتي تسفاي ملو مالتي شدن حوي ناي كل جزية تخاتها خاي نقول مدبات كادس يلني السمعو قصلو دما بلكا ننقشا تسفاي حوي اوه تسفاي ملو مالتي سو بتعام ازي زقرم مالتي فليات مالتي سدرا كل جزية ابقوني ياللخم مالتي كبير اب كل جزية بتعام ازي زقرم بتعام عزيز قرم فلي زبالة فاميلي and then here we go إبراهيم سيد صالح تحفر نساء خانا يدون قورو باشاي دستا من يب إيرترا يونيفرسيتي لن يلوكام أب إيرترا 9 كوليجات اللوا ويودا دون قورو كوين كامبر كوليج مالتو كو يونيفرسيتي مالتيو نا إيرترا كوليجات كلن أب عامة مرات كلتشان 10 سلستن بتناي عالم ملك درجات مرتي ناي نرويجن فنلاندن ناي نروين فنلاندن education insurance agency درجة ناي تنشو عطا كوليجات معرة كمني عالم كوليجات معرة كم زخونة ترقاقيسيو أب إيرترا نسقات مرتي ناس أنا حكمنا قلقلوت هالو شدن رياكت نحاسوت منافح انت قوارس كاوز حاشيو أبني إيرترا قداي انت يملكتك دواري عيتون زبل رئيت الله مالت إبراهيم سيد ويل كوليجات كله خلاي كوليج جن بمنتاي يزعقن بوصيت يزعقن وصيت ني حدا كوليج هنصا ወይ ካ ከም ዝልክዕ ቤተ ክርስቲያኑን አይኮነን حقيدو ኣብ ቤተ ክርስቲያን ናይቲ ህንጻ ናይቲ ገለ ኣብ ቤተ ክርስቲያኑ ይዕቀን እዩ ማለት ብናይ ኣማነ ትምህርቲ ታይ ይግበረሉ ገለ ታገልግሎት ይብደሉ እቶም ዝተማሃሩስ ናምንታይ ኣተዋለው እንተልካኮ እንተ ሓቲትካ ንዓይ ኮንካን ክትኩሬን ዝግባእ ክቡርን ፍቱውን ሓው ኢብራሂም ንመን ሃት ሓቶ ዝግባእ ንክቡር ኢሳያስ አፈወርቅ ማለት እዩ ንዒኻ ተሓቶ ንሱ ኣብ ትምህርቲ ዝሓሰብናይ ኣይሰለጠን ኣብ ሕክምና ዝሓሰብናይ ኣይሰለጠን ይሉ نسخاتها تبلغها سليط وتبل كلتاهم يتسامعهم من حقيدو تحطو كلا كامنا اسيات انت زي اللي امسي شو عتا كوليج قدفون من تاي 7 كوليج زيهلو منكم مهارو لي منكم مهارلو ناي مبل سالساي موداتا ابز حج اوان تمرت زوهاب دارغا مبزحطو مالتيو كاب artificial intelligence مسو استتحازن ነገርን ናውቲ ትምህርት ንባዕሉ مسو استتحازن እቲ አካዳሚካል ፍልጠት ወይ ካተናይ አካዳሚያዊ ፍልጠት ሙሉ በሙሉ ቢአይ ዳርጋ እንዳተደገፈ ይዝኸር ዘሎ ማለት እዩ ዝተፋላለዩ ሲስተማትን مسو استتحازን ኢንተርኔት ዘይ ተኸፊቱ ሸውዓተ ኮሌጃት እንታይ አንከ ገብራ መስመን ክራኸባ ሶ እዚ ነገር እዚ ብሕቶ እቲ ካዮ ክምለሰልካ ይኽእል እዩ ማለት እዩ ንዓይ ሙቃስ ኣይኮነን ይወቅስካ ኣይኮንኩን ዘለኹ ማለት እዩ ይእርም ኣለኹ እንታ አሪመ ማለት سي አንፈት የተዘለኹ ማለት ናም ላይ ደግሞ አንተ ቪዲዮ ተሰጊርና እንታይ ይመስለኩም let's go ግርም አዱ ብሌናዊት መጽያ ኸ ማለት መጽያ እስኪ ትትውሎ ነገር ዘገርም እዩ ንሰምዒና እስከ ክንገረም ንሽተይ
حجة كمان كده كمالكم قالي كاب مستقرنيات واسب لزبيان كتكون يدل لزكو حقيقو قبل بيوكو خمزي نسب حرق قاليكم كون بتعمل من رجعي لكم كو ازول قاو من رجعي حجي عصابيكم نتي ام فيمينست تتصلعت نخونا انا فتن فيمينست خطوي وانا فيمينست كوهم يبلع انا ولقاو حريانات يزي لكم مغنياتو نسن even تي ام فيمينست سوهم فيمينست تبلون بتعم سوفتي ان لكم مرة لوماتين نما زازن أمونغو خينا نفرد نعرق قلدو لأن أنا راديكالي لكم كاب أن وصد والكي أنا بتعم تشكان راديكالي كم تناتنا تحساس باي بلين أنا سب كجاجو كخولي قرب إيشي سب أبسمعت أتي حما كذا خولي سب زقون عنت خجبر خولي نهيزي أحد تحساس باوي لما استزاروا وتزقنا حسوب مبلوه وطبعا تحسي كم دعنا كتفعل وقلقل تبي كم كنور زيد اللي سبيع التنزارو مسك خن باس تقلع مسابعه ويد ما بيودي طعامه تبيدلات كون تقلع بو استلعل جن دحر بايت من كم فتره رسعان خلوت لكم ولا جن يحزن مالتي عمي زغر ماتي تناي مودات حتى جنسي دقي كم تيغناس نغاي كوا ميغلك مالتي دزي تغاغا ادورينا تلينا ده نستقبلنا ودي كونت سو نمتينا بناتينا حمر سغران شقدلنا مالتي دقي ابكندني كابن بلين نوبو جيب خليك دزاره بدا مزخونه ያው حراي بمسرت تمستغرኛ متحاز مسمحارኛ تتحازو مسكالي بهير تتحازو ولا حنتي مسو زراخب يبولن اتستزاربوتو ግን ቀልዲ ዝመስል وحجسيا الناس حق يوسديو سيطان حاتيات ብዙ حاتيات ይዘሎ ዝሰብዚ ሓደ ግዜ አይ ትሕጥዩና እንዶ ማለተይሲ ናብ ሕማቅ እንደይተወሰድዎ ነቲ ማሕበረሰብሲ እታ መዓልትስ ናታ አበሳአያ አኽላ እዩ ተባሂል ተጻሒፉ ኣሎ ደሓንዶት በብመዓልት ንገብሮ በደል ኣሎ ክፍአት ኣሎ ሕሜት ኣሎ ስርቅ ኣሎ ሓሶት ኣሎ እዚ ሁሉ ተደሚሩ ሳይ አኽለና ናይ ግድን ክንውስኽ ኣለና ማለት دی ሓጢያት በብመዓልቱ ኮነ ኢሉ ዝሓበሻ ዝኾነ ጸውን ተይሉ ማለት እዩ ጸው ተይሉ ተደቢርዎ ተታዊኹ ዝኾነ ነገር ሒዞም ይመጹ ገለገለ ሰባት ማለት እዩ it's amazing by the way خوني يقولون حدا كم قلدي حريانات إيلا نو حريانات كا يكونن حريانات كي كاب حريانا إجزيابير كبلص أيكلن إجزيابير قدمو زحاريو من قدالو ودي مسقوال قوال كأمس ود نختمر عمبر ننو علم نخيم مرعو إجزيابير أنت زدلن يرسي ود جيرنو بينو فتير وصل كبلنير ويك أكل تودات كفوتر بنيرو قدامن هيوان زبهال كالي ود المجبرهم نيرو مالتي سو إجزيابير سي ወይ ንሱ ዝኾነ ናይ ምፍጣር ክእለት ዝየብሉ ጌርካ ምርኣይ ንሰባት ወይ ከምዚ ምግባር ሓደ ጽያፍ እዩ ትመበል ካልኣይ ተረፈኪ እዩ ማለት ንትግርኛ ካብ ዝህቦም ገለገለ ተረፈክ ምንም እኮ ዝመጽ ነገር የለን ከም ስለ ዝበልከስ ትግርኛ ይናደዱ ይቁጥዑ ገለገለ ይልክ እንተሓሲብኩ ዝውን ጌጋ እዩ ንሕና ጓል ትበሃል ብቋንቋ አይኮነን ጓልነት ብጾታ እዩ በባህል አይኮነን ጓልነት ብጾታ እዩ አፍቶም ከድኪዮም ዘለ ኸጻዓድ ወን ተኾይኑሲ ምስትግርኛ ሓጂ ዋላ ሓንት ዘራኺበሎም ግን ወድን ጓልን ኣለዎም በቃ ካብኮም እትገብሪ ካብኮም ኢልክ ተዛረቢ ተአሪም ክን ተማሂርክን ንኻልኦት ሰባት ሓደ ካባኺ ኤክስፔክት አይግበርን ኮኔልክ ዋላ እናፈለጥክ እንተትኾኒ ምናልባት በትኪ መልሓስኪ ሕማቅ ነገር ካብ ኣፍኩም ኣይውፃ እዩ ሕማቅ ነገር ካብ ኣፍኩም ውፃ ይጅምር ኣብ ዘለዎ እዋን ቶም ተዛረቢዮም ዘለኽ ቃላት ሓይሊ ስለ ዘለዎም ናይ ባዕሎም ማለት እዩ አክሽን ቃልሲ ከም አክሽን እዩ በቃ ቃል እዩ ዝኹሉ ነገር ፈጢርዎ ዘሎ ማለት እዩ ተወፂ እዩ ስለዚ ዝሕፍር ነገር ኣይተዛረቢ ቶም ደቂ ኾን ናብ ካልእ ነገር ተኸይዶምስ ተሓታቲስ በዓልኺ ኢኽትኮን መወዳእቱ ማለት እዩ ባ ታይገበርና ወይለክ ንዕባ حاس الدراما استتحز دراما المسرح استتحز إمر كاب دقة موسيو أو رئيس منبر سلامة أو رئيس البوطات كنا توعيلو استفزنا كنا استفز وصحنا دلنا أو اشتغل أفتم واردية نزرلو شرحات فص أم توعيلي أو تيجي تتوقشيو استفز وزينا لسحنا دلنا مالتيو عم قال كلير ማለት መን እዩ ተምዋርድያ ካብ ደገዝ መጽ ሽርሒ ምናልባት ወይ ከም ድራማ ዝተሓዘ እዩ ተመውሽጥ ዘለው ዋርድያ እዮም ነቲ ሽርሒ ገይሮም ወይ ተመውሽ ኣብ ውሽጥ ዘለው ዋርድያ ታወት ዲዮም
ማለት ሰብ ደገ ይኮኑን መቸስ እንሳቶም ሶምዮም ገይሮም እንተ ኮይኖም ተተባሂሉ ሓራይ ዋርድያ እንዳሃለወ ቶም ጳጳሳት ሲ ጥይት ኣለዎም ዲ ኮይኑ ሽጉጥ ኣለዎም ኮይኑ ዲዩ ማለት ንባዕሎም ተኩሶም ድራማ ገይሮሞ ወይስ ቶም ዋርድያታት ምስካሊኦም ኮይኖም ዝሰርሑ ዘለው ኣብ ልዕሊና ዝተኮስኩም መሰሉ ገለ ተባሂሉ ኣዝዩ አሜዚንግ ዝኾነ ጉዳይ እዩ ካልኣይቶም ጳጳሳት ከም ዝመስለኒ ጳጳስ ብድራማ ገይሩ ከምዚ ንምግባር ወይ ካምዞም ዋርድያ ገለ ተማኺሩ ከምዚ ገርኩም ሰሓቱን ገለ ዝብል ደረጃ ይወርድ ኢላ ናይ ግምትን ዝፈተናስ ፈቲንዋ ኣሎ ታ ፈተና ቅትለት ካልኣይ ከዓ ቶም ጳጳሳት ገለ ንሕርዳ ገይሮም ከምኡ እንድሕርዳ ኮይኑ ንጽባሕይቱ ከምዚ ገርኩም ኣጻሪዩልና ዝብል ኣብና አረጋው ካብኣቶም ሓደ ካብቶም ጳጳሳት ሓደ ሲ መሪሕነት ዘለዎም እዮም ኣብትናይ ትግራይ ሲኖዶስ ማለት ስለዚህ ኣጻሪዩልና ኻይሉ እቲ ሲኖዶስ ማለት ንሕግ ንዝምልከቶ ፖሊስ ኣጻሪዩልና ባዕልትና ገርና ኣጻሪዩልና ክንብል ታይ ወደ እንደ ኣይተው ሓጠትለይን ግን ኣይተው ሓጠትለይን እንዲያ ክትጻረያ ዘለዋ ታ ጉዳይ እዚ ኣብደን ብጌራ ማለት ያው ከይደለና ስለዝወሉ ቀዳማይ ዝተራየ ስማዕ እስኪ ድንገት መኪና ተሐልፍ ዶ ተስተኻኸለ ካሜራ ካብ መጀመርያ እስከ መጨረሻ ዝወድ ቀረጻ ይካየድ ድንገት ዶ መኪና ተሐልፍ ዶ ተወደበ ሰብ ተርቆስቶ ይወስ ምን ዒዙ ጸንሕስ ይወቅዕ ዲ ኣበይ ዲዎ ታይፈልጥዎ ተወጽስ ወጫ ወላ እሱዲ ህዝብ መቀለ ህዝብ ተዘይ ተቀበሉ ወቆ ተሐልፉ ነው የተፈደን ተቀሳቀስቡ ነው የተፈደን እኮ ኮነ ተባሂሉ አጀንዳ ተቀሪጹሉ ጸረ መኸተና ዝወፍር ሒሊ በጣም ብዙሕ ኣሎ ማለት እዩ ብዝተፈላለዩ በመድላል ጸረት ዕላማና ክስለፍ ብምግባር ትናይ ደግ ሒሊ ዝገብሮ ዘሎ ናይ ምዕንቃፍ ምንቅስቃስ እዩ ማለት እዩ ግረም ንሻዕብያ እንታይ ወዲቑዋ እንተይልኩም እቲ ጸገማ ውሽጣ ንደገ ብምግዳፍ እዩ ሶን ሕወሓት እንታይ ምሄራታ እንተይልኩም ጸገማ ኤክስተርናላይዝ ጌራ ኣብ ውሽጣ ንዘሎ ጸገም መንታን ከይትፈሊ ከምዚ ሕጂ ለምው ንረሲዕሞ ሓደ ግዜ ሕጂ ንኣብነት እንዳሃግደፍ ማለት እዩ ብሽርሖ ወያነ ዙሊ ዝመስለና ዝኾነ ኣኺባ ኩሉ እዮም ሓደ መዓልቲ ማለት ተጋግዮም ማለት እዚኣቶም ውንሲ ከምኦም ኮይኖም ሎሚ ስማርትፎን ሎሚ ናይ ሓደ ሰብ ስማርትፎን ካሜራ ሲ ክሳብ ክንደይ ዝኣክል ዓቕሚ እዩ ዘሎ ክሳብ 8K ዝቐርጽ 8K እንታይ ማለት ምዃኑ ንኣኣይ ይፈልጠን ኣኣይ ገይሮም ሰርሕዎ ይብል ነይሩ ሓደ ነቲ ኤኣይ ንባዕሉ ማለት እዩ ጎዲፋ መኒው ብኣኣይ ሰርሕዎ ብኣይ ሰርሕዎ ይብል ነይሩ ኣይ ገይሮም ሰሪሖም እምበር ከም ዝበለ የለን ይብል ነይሩ ተሓደ ኤኣይ እዩ ኢሉ ጽቡቕ ተሓደ ካብ ደገ ዝመጸ ሽርሒ እዩ እምበር ገለ ይብል ኣብዚኡ እንደኳ ተስማዕምዑ ኣብቲ ሓሶት ተስማዕምዑ እስክን መጀመርያ ብርቱዓት ሓሶት ንኽትኮኑ ሓሶት ብስሩ እንድያ ዘይጸንዕ ብስሩ እንድያ ዘይብላ መትከሊ ሎሚ ስማርትፎን ኣብ ኢዱ ዘሎ ግደፎሞ እዚ ግደፎ ካሜራ እዚ ካብዚ ላዕሊ ይሰርሕ ካብዚ ላዕሊ ዋላ ታይኒ ኤሊትል ቢት ክንዲዚኣ ትኸውን ንሽለይ ካሜራ ስቂላ ማለት እዩ ፓወር ገለ ንሽለይ ፓወር ኣለዋ ኣብ ዝኾነ ብዚኣ ተጣቢቓሲ ክንደይ ተኣምር እያ ትሰርሕ ብስሩን ከምዚ ዓይነት ካሜራኻ ክቅረጽ ከሎ ትሰብ እዚ ዲ ህዝቢ መቐለ እዚ ዲ ከምዚ ልወፅዩ እቶም ዝወፁ ወፂኦም ይጓዩ ነይሮም ከይዶም ከዓ ኢዶም ጠሚሮም ሕልፎ ሰዶ ገለ ከዓ ትብሉ ነይርኩም ኮነሎም ከምዚ ገይሮም ነታናቂፎምና ገለ መለ ንምባል ካብ ምጉያይ ወይ ከዓ ከምዚ ኢሎም ካብ ደገ መፂና ሓይሊ ገለ ዝመፀኩም ሓይሊ የለን ካብ ደገ ማንም ሓይሊ መጽ የለን ካብ ውሽጢ ተቆሪጽ መጽት ካሜራ ማለት እዩ አፍተር ኦል ሕጂ ካብ ትግራይ ዝወፅ እምበር ንትግራይ ዝኣቱ የለን ፈሪሑ ይሰብ ስለዚህ መንዩ ሓይሊ ከምዚ ገይሩ ቅሪጽና ካሜራ ገለገለ ንስኻትኩም ኣብትናይ ቀደም ኣእምሮ ኣብትናይ ቀደም ካይዳ ስለዘለኹም ኣይንርአኒና ኢልኩም ሓሲብኩም ስለዝነበርኩም ይት ኾም ገይሩ ማለት ኣደንጊጽኩም ዘሎ ፈራሕ ሰብ ክፉእ ሰብ ፈራሕ እንተ ጠራጣርኒ ዝብለ ባህላ ባኻትኩም ይሰርሕ ዘሎ መጀመርያ ክንገብሪና ከምዚ ኢልኩም ክትሓስቡ ከለኹም ዋላ ገለመለ በቃ ማንም ዝርኤና የለን ኢልኩም ሓሲብኩም ነርኩም ድሓር ካሜራ ገይሩ ዓይነ ካሜራ ብዙሕ ሰብ ቀርጾኩም ምስ ጀመረ ከመይ ላ ተቆሪጹ ዳዚ ማለት ከም ኢልኩም ኤክስፔክት ገርኩም እንት ግዜ ግን ካብውን ላዕሊ ዝገረደ እዩ ካብዚ ላዕሊ ጸረ ካሜራስ ናይ መቅራጽ ግዜ የለ ብልሽትለይ ገለ ማለት ብልሽትለይ ካሜራ ብልሽትለይ ስማርትፎን ማለት ሓደ ግዜ ኮ ጽቡቅ እዩ ማለት ግረሚ ብዝኾነ ተትማሃሩሉ እዚ ሓይሽ እምበር ካብዚ
تا باسكه بوقت حلف كون إلى ديا تجيرا ثم تقاللت اليوم جيرا حزام عليه أننت ثم تقرأ كيدهم አዲስ አበባ ዘለው ባንዳ ተትርማ ነው እዚህ ዘፈጽሞ ዘለው የማለት እንመንታ ያም እዚህ ገወርዎ ዘለው ወተልኡኸ ተዋህይዎም ነው አዲስ አበባ ተዓቅበውም ዝነው ያንን አሁን ገጠሮችን ጨምሮ ወደ መቀሌ ነው የገቡት ወደ ትላልቅ ከተሞች ነው የገቡት አሁን የገጠሩን ጨርሰው ማለት ነው እሱንም ደግሞ እናት እንደ እናት እያለቀሰች ደም እንባ እያለቀሰች እየጮኸች እንኳን መኪናዋ እንኳን አልቆመችም እኮ መኪናዋ እንኳን አልቆመችም ይሄ ድንጋይ የምትወረውረው ለነሱ ለመኪናዋና ልጇን ለማስተረፍ ብቻ አይደለም ለነሱም ነው ድንጋይ የወረወረችው ስለዚህ ይሄ ሁሉ ዓለምም እያየው ነው ማለት ነው ጭካኔያቸው ማለት ነው ስለዚህ በማስገደድ በፍጹም ጭካኔ ወደ ማሰልጠኛ መውሰድ ወይም ደግሞ ወደ ጦርነት መውሰድ ራሱ በሀገርም ይሁን በዓለም አቀፍ ይሁን ህጋዊ ተቀባይነት የለውም ስለዚህ ይሄ ትልቅ ወንጀል ነው ማለት ነው በምስማዕ ዲዩ ኣብ ትግራይ ይፍጸም ኣብ ስለዚህ ከምቱ ዝበለተዩ ካብ ከተማ ገጠር ወዘተ አይፈልን መወዳእታውን እቲ ካሜራ ሽፋን ዝረኸበ ገለ ክልተ ቦታ ሰለስተ ቦታ ይኸውን ዝኽእል ናይ ገጠር ናይ ገለመለ እንታይ ዘረባለዎ ኮይኑ እንታይ ከካሜራ ገይሩ ቆርጾም ተውሳኹ ተቆረጾምውን ይፈልጥዎ እዮም ከም ከብዲና አንፈልጠካ ገሊሎም ዘፋራርሑ በብኸባቢኡ ማለት እዩ ዝግበር ብዙሕ ነገር ስለዘሎ ካብዚ ጉዳይ ዝተወጊሽ እዩ እቲ ነገራት ተፈጺሙ ማለት እዩ እዚ ዘይፍለጥ ነገር ኮይነ ይኮነን እስኪ ናብ ናይል ክንሰግሪና ናይል ታይ አትብል ደልያ ነበረ ነገር ኣብ ጎንና ነይሮ እዚ ማለት ግን ፖለቲካና ይፍትፍቱ እዮም ማለት አይኮነን ህዝብ ትግራይ ዝጠቅሞ ነገር መንግስት ነይዎ ባዕሉ ይውስን አነ በጣም ይዝሐርቅ ህዝብ ቀዳማይ ሓደ ነይሩ ድሕሪ ሕዚ ጽምዶ ኢሎም ኣለው ሓንቲ 5 ሳንቲም ናብ ትግራይ ተኸደላን ምናምን እንዳበለ ነይሩ ሓደ ዩቲዩበር ነገር ይዝብልና ህዝብ ትግራይ እንዳትመጽወተ ክነብር ዲዩ ድሌቶም ኩሉ ግዜ ተሐጋዚ ዲዩ ኸውን ህዝብ ትግራይ አርሰና ዝኻልና ህዝብታት ኮይና ነርና በቲ ሕዚ ዘጋጠመና ነገር ክላገጹ እዮም ወኪሮም ለዕለናስ ገንዘብ ዝሕግዘኩም ያለን ማለት እዩ እና በጣም ያሐዚና ተዘረበኦም ተዝዛረብዎ ነገር ሰላም ስለዝበለ መንግስት ትግራይን ህዝብ ትግራይውን ምስቃሎት ህዝብታት ባእሲ አክለና ዝጽምዶ ዚኮ አነ ምስ ኦሮሞ ምስ አምሃራውን ተዝኸ ወላ ምስ ፌደራል መንግስት ባዕሉ ተመዛበልቲ ክምለሱ እዮም ተዝሓለፈ ምስ ትግራይ ዝገበርናዮ ነገር ያአክለና ተይሉ ኦፍ ኮርስ አነ በደንብ ጌራ ይስድግፎን حراي تمازابل تخملس يوم كالأيت تزجبرنا أخلنا يلو سالساي كسلنا كسي تغسل مستجبر كالاي مبل مودة تخريك خلقون الصحيح جت عيت بالمالتيو حق يومنا كل يوم جن تبل نجار لا أنا خلق زيت تجرم من الزرع مالت حق يومنا عندي وفتدخلنا ساعات جن قليل كاتخر تجن تاي تجن حق يومنا عندي يوم قلق جن كالاي كاد حراي حجق زينا ريوم كحجزنا ينحجزني بالني راين حجزن تيلو مسلن يبلكي نسخد أي ملكتكم منيو أو كم زعينة قداي سي أي ملكتكم مني الكيب أب حاجز كحجزو اليوم زي كحجزو نتولك أز حجزو للسبت راح يزملكته بك مالت كاب جبون ديوت إذا بك زلو حاول أنت حافتي يلتسكبكي أنت سايبو مني يكبل نوع يزملكت نعركم إلك مالتي نعركم إلك نعيز ملكت زي مالت شيات أيقوننا بوليتيكا شيات جن كابهال ولاديخي كابنا ديخي زرباونسي وصايخ تنقساس زلخ مالتي ولدخس كوم يلو ما يمهارخون رغصنياي نزغبرلكا وي غبرلو وي نغرل ينيرو نسخغن اي غبر كلو اي نغر كلو كديخ يخ طليم كيخ باور موداتون دارغا طليمكم ميخم مبزحات امسي نتم كوم زغبرو زنورون زصرفو سبات انت زقوتلوم نيركو امليت الليكو زول سباتسي انترفيو تغبرو نيركو ማለት ኣብ ክንዲ ታይ ይባል እንታይ ይቦም እዮም እንታይ ክወሃቡ ነይሮም ኣና ይፈልጥን ማለት ኣብ ክንዲ ገንዘቦም ዝሃቡሲ ንበዓል ሰልጠነ ግርማይ ወዘተ ዝኣመሰሉስ አኽ መቀተልኮ እኮ ነይራ ሙሊጥለይ እኮ ይዝብል ሰብ ኢንተርቪው እንዳገበርከስ ታይኸ ሕጂ ካብዚ ኣቶም ተጽዊት ክትገብረለሊ ከመሊስከ ማለት ኣይህብን ተይልክስ ታይኸ ትብሊ ኣይሃብ መሰሉ እዩ ከህብየተ ኢልኻ መሰሉ እዩ ናቱ እዩ ገንዘቡ እዩ በቃ ገንዘቡ እዩ ኮሂቡ كالاي كزخوم زي تغورو زلخم مهواخن مጭሩዋርንሲ ንምንታይ ምሕሳው አድልዩ حقيزومنا و تጸጊብና እንተለና ተሐጊዝና
انت بالكسي دخان عبوي مخان انتاي واقو انتاي مالت فايدو استايو اندحر ذليكا خوينو تحجز سلاز ذليكا تحجز لها انت تحجز كها كسمعك يبلون تاي نمنتاي يسمعنا انا نمنتاي ذات غيرنا زلخو خدان اقاطام خوينو انت سينا يا مزخونه حوي اندحر كدين النسي نمنتا ايوز سمعني هواي مالت ناتنا كو فوليو اب مصحف قدس كاب صحفو حدا اب هلاتات عبوي دغا خوينو عبوي شماغله خوينو زماوي فطاري صلኦም يخاب زولو مالتي خلته دغا خوينوس عبوي كلتيو مالتي زي كيد حبيرو هابني لكيبلعس تعبيتኛ هابني لزخونه انداسب سريح كينبرس تعبيتኛ خا ازيومس انت ايوم ما خايد ايكون نابنت كتحجز اندحر كوين كده تحجزكي يمسجن وين ما سوق نكو حدا كسبي بقى حماقي تزارب صبوي تزارب نتحجزك سوق تودي سوق ወይ ገበረሉ ወይ ንገረሉ ኢኔሩ ክትገብረይ ካልክን ሱቅ ክትነግር ተዘይክልኩን ካሊ ግን መማረጽ ሳልሳይታ እዩ ሱቅ እዩ እንታይ ኢኹም ዚ ዝኣመሰለ ዝገብረኩም ዘሎ ከምዚ ንሕና ናይ ግድን እዮም ካኣቱና ደልዮም ነይሮም ገለገለ ኣወል ስዒድ እንዳትማሊ እንዳጸረፈክ እንዳሻመደክን ዝነበረ እንዳሻቆጠክ ዝነበረ ደኒሐይ ምሳኺ ይበልዕን ወደኽደኽ ትብለለኽን ኮንኪ ኣይ ሓገዘክ ሓንቲ ቅርሺ ሃበክ ኳዳስ ይጸረፈክ ነይሩ حسرت خوينك متن نفسخي كي تخبرم انت نابكم عينت طلقونكم سلازا اتخ موداتها كمزي كغله انت زخبرنا نيروم كمزي ديم دليم نيروم غلغله طب منم زي لك نبرت مالي كونيلو قدف يوم ونسخسي زموتو مرحت خي زعرف زنبرم كونيل خصاد كسادو ميل يوم يزب لك نبره مسو اولي سلام ديخا دحنا ديخا غلغله نابلكي بونا ندافلح خنا علكس موداتوس توم زحقز نورنا تايبديلون خدا تايبديلون منم زودر ونجر يلا even if ندلينا زخونه ነገር ካብ ትግራይ እንተ ዝውልሲ ዋላ በማንዴት ዋላ በሕግ ጽሑፍ ይሃሉ ውዕል at least በት ዝሓገዝወስ ወአወይ ግቦ እንት ማልኩ ኸም ገይሮም ኮይባኒ ምንም ዘይ ግቦ ዝኾነ ሰብኣትዩ ዳፈታፈተልክ እንዳሃሎ መወዳእቱ ንስኽ ሕይሎም ማዓንቲ ከምዚ ኢሎም ሓደስ ከም ይብል ነይሩ ገለ ሓደ ይትበል ሰልጠነ ግርማ ይኮም ኢሉ በሓፂሩ ሓቆሃኒ አይብን እንተይሉ መሰሉ كهبيه تايلو ገንዘቡ አይሄብኔ እንተይሉ ገንዘቡ ናይ ካልኦት ሰባት ካና ኣብነት ገንዘብ አኪብቶ ነይሩ አይ እክበኔ እንተይሉ መሰሉ በቃ እዚ ሁሉ መሰል ናይ ብርጌድ ንሓመድ ምዃኑ ትፈልጥ ኣለኩ ማንም ሰብሲ ንሳቶምስ ኣሕዋቲና ሽዑኻ ኣሕዋቲና ዝበሉሉ ሞመንት ንዓለም ኣዝዩ ዘገርምን ፍሉይን ነይሩ ማንም ሰብ ከም ሰብ ምዃንና ንዓና ቆፂሩ በኣና ካብቶም ኣሕዋትና ተጋሩ ወጻብ ዲያስፖራ ዝነብሩ ካሊ ሰብ ድምጽ ኣብ ዘይነበረሉ እዋን እዚ ማለት ቁርጽን መተዓዛዘብን እዋን እዩ ተዋን ንሱዩ ሞር ማተር ዝገብር ምስራሃወካ ኩሉ ይሓውካ ምስከፈእካ ኣብ ኣጋሞት እንዳሃለኻ ዝነበረ ማለት ክንጠፍ ከም ህዝብሲ ኣብ ኣጋ ምጥፋእ እንዳሃለና ዝነበረ እዩ ዝራባረብ ነይሩ ለይትን ቀተርን ሰሪሑ ገለገሊኡ እንዳተባረረ ገለገሊኡ ካብ ስርሑ ገለገሊኦም ክንደይ ሽማሽም እዩ መጽዎም ንዓኺ ሕጅና ኣምነት ንዓኺ ንኽሕግዙሲ ዝኽን ክንደይ ዝተጸረፈሉ ከምዚ ዝበሉ እዞም ዕጉምዶ እዞም ገለዶ ዘይተባህለ የለን ንዓቶም ዝወጸሎም ሹም የለን ግን ንዓኺሎም እንተዘይጽረፉ መሓሸ ሓቅን ምዝራብ ከማኽን ከምዚ ገለገለ ዘሎ ዝተሓገዙ ኣነሲ ገለ ቅርሺ ካብ ብርጌድ ንሓመድ ባይዞ በፂሕና ይፈልጥ ዝተሓገዙ ሰባት ስለ ዝፈልጥ እምበር ማለት እዩ ሶ ከማኽን ገለ ንዝኣመሰለ ንዝኾነ ይኹን ሰብ ኢሎም ድምፂ ምውፅኦም ምሕዘኒ ምክንያቱ ኣይረውሑን ولا حنت ነገር አይረውሑን ሞር ካሊ ግዜ ሞጺን ተራዊሕም ክንርኢ ንኸውን ማለት ገለ ትብል አይጠልቋማት ጠልቋ ፌደራል መንግስት ድሕር ፕሪቶሪያ ዘሎ ግዜ በዋናነት ናብ ኤርትራ ዝልኣኽ ብሕጉ ያው ኢሊጋል ዝኾነ ማይኒንግ ሊጋል ዝኾነ ማይኒንግ ኣሎ እዩ ናይ መንግስቲ ዝኾነ ኢዛና ትሕቲ ትእምት ዘሎ ናይ ትእምወ تحت زلو ناي معدن كومبانيا لو بوغيرهم خسروا ويخلو institutionalized بزخونه منقدي تاكس بزخفل منقدي تناي حزب ربحا خمز وعر زلو بنرغاغص له سرعات بزلو منقد خغبروا ويخلو نيرم بحقوق زغبروا خوي مالت بحقوق يم زغبروا زلو سرعات زلو منقد يخلو زغبروا زلو زخلو سفطو وانا ابز وانا انت مينا زصاوت زنبره نا ኤርትራ ምስጋር ሚና ዝጻወት ዝነበረ ድማ ዳዊት ገብረእግዚአብሔር
እዚ ናይ TDF ጀነራላት ምስ ኤርትራውን ምስ ኢትዮጵያውን እዮም ዝሰርሑ ዘለዉ ንምንታይ ንኸብዶም ክብሉ ምስ ክልቲኡ ኣካል ጄኖሳይድ ዝፈጸመልና ኣካል ክሰርሑ ተኽኢሎም ንሰላም ኢሎም እውን ምስ ክልቲኡ ኣካል ክሰርሑ ይኽእሉ እዮም ዝብል እምነት ኣለኒ ፕሬዚደንት ኢሳያስ ሓራይ ጽቡቕ ርእቶ ኣለዋ ግን ኣነ ግርም እዩ ዝብለኒ ወዲ ሓዊ ሓሙኽሽቲ ዝብሉ ሓደ ግዜ እንታይ ኮይና እዛ ሰብ ማለት እንታይ ይምልከተካ ክብል ይኽእል ሓደ ሰብ ግን ይምልከተና እዩ ማለት ክትሪኣ ከለኻ ሓደ እዋንሲ ትሕዝነካ ብጠቕላላ ዓይና ሳምቲንግ ብዙሕ ነገር ኣብ ውልቃዊ ህይወታ ጥዕየላን ጥዕቲ የላን ውሽጣዊ ጥዕና አይፈልጥን ግን ደጋዊ ጥዕና ገለገለ ክሪኣ ከለኹ ዝኾነ ነገር ከም ዘሎ እዩ ዝሕብር ትክክል ኣይኮነን ካኹም ክትገብር ኣይነበራን ወዲ ሓዊ ሓሙኽሽቲ ኢልና ካሊእ ግዜ እውን ማለት እዩ ኣቦኣሲ ክንደይ ብዙሕ ነገር ሰሪሑ እዚ ዓዲ ማለት እዩ ብዙሕ ነገር ገይሩ ብዙሕ ብሪሊያንት ማይንድ ከምኡ ዓይነት ርእሲ ከም ዘለዋ ይፍለጥ እዩ ብጣዕሚ ተማሂራ ከም ምዃና እውን ትፍለጥ እያ ማለት እዩ ግን ሓደ ሰብ ተማሃሮ ኣይተማሃሮ ነቲ ዝተማሃሮ ነገር ኢምፕሊመንት ንምግባር ወይ ከዓ ናብ መሬት ንምውራድ ስነ ምግባር ወይ ከዓ ኤቲካል ኮድ ናይቲ ማሕበረሰብ ናይቲ ዛዕበየሉ ከባቢ የድልዮ እዩ ማለት እዩ እዚ እንድሕር ዳኣ ተዘይፈሊጡ ሓደ ሰብ ብጣዕሚ ኣዝዩ ኣብ ሽግር እዩ ዝወድቕ ከም ዝመስለኒ ብዙሓት ዘይ ሕጂ ንምዝራብ ብውልቀ ሰብ ክትዛረቦም ዘይትኽእል ግን ኣብ ጥዕና ኩነታት ዝኾነ ፀገም ኣሎ ኣብቲ ዘረባ ትክክል እያ ካብ ተዛረበቶ ዘረባ ሓደ እዩ ኣብ ትግራይ معدنسي يطفئ له ديس هيطفئ قال ملك كنت على ترخيبو كبهال كله نابي شيء كايو اللي كان حدا سبت حاتيت كايو ملس زيوبل نحر كوين يطفئ زلو اوف كورس مالتيو مالتو معدنات سي وي يطفئهم زلو وي شيطيهم زلو حدا ነገር كن حاسب كنقل علينا مالتي سو متففا مسراق وزته زبهال ነገር كم زلو ግልጽ ዝኾነን መቃ ማለት ፀሐይ ዝወቕዓ حقን እዩ ተዘይ ኮይንስ ተዓድስ كم زيلا أي متزجمتن ولا تم كنتالات تشيطهم مستوهلو نايورك كنتالات تونات قال ملئ هو 7 قال ملئ شح نحيل بتقرايز تولد 10 مليون قليلنا تحيزنا مالتي نقولو 7 قال شح وصحنا ابنت بوزحي مالتي يكون جن 7 قال شح كابتهبو عبيت تكالات هانيس قالو تمن اسينا بصراحه ديبلوي تزغبر جن لعليو هاي مصيو مالتي سو از غود ايزي I don't know بتعم أزي كبيد نجاري تقرأ بدخنت نوحي وان كتقصل تخلي خمس عينة تكايدان دحر تتقيمنا مالتي أفوركي سو نطلع خاليو مش حساب زي نسمع خاليو تناتو خانا توي مالت بريزيدنت إساس أفوركي ندحر إنايو بدرجة ديسيبلين حدا خبتم قدامت أبنتاويان سب خون خالي مخنياتو نتنسو قدف روح ما قدي تبغى لي خال أرستي وخونا سمنا الناتور يتخلو خالي I don't have any problem جن نتحنصون نتخغبرو زللي ነገር ካብ ምግባር ግን ድሕሪ ኢሉ ይፈልጥ ስለዚ ዝኾነ ይኻሉ ንረጋጊቱ ዝቕፅል ዘሎ ጽቡቕ ዲገለዲ ኩሉ ሰብና ትርእዩ ተሎ ኣብ ይኮን ክዛረብ ዘሎ ከም ዲሲፕሊን ግን ነቲ ዝደለዮ ነገር ክገብር ኣብ ግዚኡ ሰዓቱን ትዝበሎ ነገር ክገብሮ ግን ከም ዓይነት ዲሲፕሊን ዘሎ ሰብ ኣነ ኣይራእኹ ሓራይ ዲሲፕሊን ማለት ታይዝ ባል ሓደ ማክስ አሚኒ ዝተባሃለ ኮሜዲያን ኣሎ ማክስ አሚኒ ኢራናዊ ኮሜዲያን እዩ ብጣዕሚ መስሓቅ እዩ ማለት እዩ ሕጂ ንሓንቲ ቆልዓ ካብቶም ኦዲየንስ ካብ ኦዲየንስ ፒክ እንዳገበረ እዩ ቀልድ ዝፈጥር ማክስ አሚኒ እንድሕር ዳ ይድብረኩም ተኮይኑ በቃ ህይወት እንድሕር ዳ ስልቸኩም ተኮይኑ ማክስ አሚኒ ራይ ድሓን ትስሕቁ ማለት እዩ ትዛናግዑኩም ሓንቲ ቆልዓ የልዕላ ካብቲ ኦዲየንስ ሙሉእ እሞ ዓዳ ምስሓተታ ብዛዕባ ዓድኹም ስፔሻል ዝኾነ እንታይ እዩ ገለሊ ምስሓተታ سبيشال بزعب عندهم كتنقرن زقباء مسبلا أو عالم تازه دخيت يا إلهاتو sometimes the meaning of special is misunderstood حدا زي اتي discipline زبهال نجر misunderstood مالت discipline مالت نمنتايو حدا ناب جوبو ندا دفع خايز نبركا امني كسابت جوبو زود ندا دفع توصو نعوز وسدلكا discipline ناي مخانن حدا غزي بالعالم سلق كايو مالتي قلقلات نحر كوين بعلو زخدلون نزي ديسيبلين ايلين تردي كان معرض خونه ديسيبلين يكونن زليو نحانت عدي نقلقلات نخوتوسد انتي ديسيبلين يزدلي what if you are not disciplined تزي كوين كخطا تخون مالتي غير نزلت منقدي it's just قلقلات يتغير ادلا تامنها
ዲሲፕሊን ዝበሃል ፐርሲስተንሲ ዝበሃል ናፍቲ ጎቦ ናፍቲ ዓቐብ ከተውፅእ ከለኻ ዘሎ እዩ ተው ዘሎ ህሞ ተው ዘሎ ፈተና ተው ዘሎ ህውከት እዩ ንዕኡ እንድሕር ዳ ተፃዊርካ ወፂኻን ነቲ ጉዳይ ንሱ ሕጂ እንታይ ኢኻ ክትብል ደሊኻ ማለት ክትንእዶ ተደሊኻ ስቑኢልካ ደይ ትንእድ ንሕማቕሲ ዲሲፕሊን ገለ እቲ ዲሲፕሊን ንፅቡቕን ውፅኢት ንዘምፅን ንዝዕቀን ፅቡቕ ውፅኢት ንዘምፅን እንድሕር ዳ ዲሲፕሊን እንተኮይኑ እሱ ኦኬ ምክንያቱ ሬዚስታንስ ኣለዎ ንዕኡ ሓሊፉ ነቲ ኢነርሺ ሓሊፉ ከይዱ ትብል ነዚ ንቁልቁለት ዝፀድፍ ዘሎ ነገር ዲሲፕሊን ኮይኑ እዩ ማለት እንታይ ማለት እዩ ክልከላ ገይሩሲ ካልኦት ጣልቃ ከይኣትው ክልከላ ገይሩ ሓንቲ ዓዲ ክሳብ ጠፍእ ስቑኢሉ ቀሚጡ ነዚስ ነዚ ምክልካልስ ዲሲፕሊን ኮይኑ ንቁልቁለት ከም ምድፋእ ማለት እዩ ረዲኻን እንተኮይንካ ማለት ይርዳእካ ኢለ ተስፋ ገብር መትርዳእን እኳ ይትመስል كما عينت بقى بطعم سي بقى سبنا زلنا كنكلالنا نتا حنصصنا يا نجر نتا خنجبرا زلنا نجر اب غزي ساعات نجبر انتلنا يا خا بقى زخون يكون مسوات خفيل كها ختجبرا بخا لعل كله خا ارحيق كام مات مالت جنتا يدول له هانيبال حصر بزبله منجدي تا فيلم سي كل سب السفا على منجد دكتور جمع يخل نيرجن بدفيت كوينوم نت غداي زغوهرو له ناي سبا دفيتيمبر كندوز أكل قط أسكت فترة يقبعني يزبل نيرو فيلم خاني بتفطرو سبجكتيف يزبل يا بزخون ياخذ من قد دخل تركم سواس يدخل كله حدا عينات قط آخر بحرياوي لازم تملس موسي زلوا اتملخت النصور سلا زخونه نصور أب زخونه ملخت خاني مد نجارات ويون لتفع على تركم في الصبي تغلني خان ده أنا بحاجة سنة وهاين زها خردو يقبعني يروح مالتي من ياسو نتصهر اللواتا ملختي نايتا فيلم سمعوا ودا حوبي تمالينا دين روحهم حواتنا ندا قبرنا هنا متينا كما يزولوا تمهار يونيفرسيتي ندا قبرنا البحري قريفنا مينا متينا صقيلو ما يكونون زانتانا حدا كان زانا حدا ليك حمزه هاجراو مزبور ابزيا مسيخه بداليو حدا دي نفوع انت خويني زحاونا يقريتها بقى يقريتها يقريتها حتى يقريتها حيلك تملس نبا ارتخا تملس تري كونه بلك الله مارك ما يقول حزبنا هلتنيايو بفلاي بزي انزو زموصو سب كله حدي بوليتيكا فلاليكا خلي بزي اجين كل يتراو حدي كاب حجي نو ابيترا زلهم سمعوا حراي كومنز غبروسي يوكو ناي معبل زربا ترديكم دين حدا سب كومنز غبرو تقانزا يتبينيو اتحماميو ابوها معرئنا تاها تبلدليخا مالت ابي قرتا كندم حتاسي بخمزيلهم كترغمو وايدلين ترغمم ماكو توديا بخمزي كترغمو وايوم يله اي حسبكم يريبل تترغما توديا ناوس تترغما كتشرف كلاس ناويا تشريفا حججن كم حيشن لوطي كغبرن كصعري كمزي غيرها اسله زغوها خومي قرتا غلغلي لكاب كندم خاد مالتي اره بسمام ገለኦም ኮይኖም ሱ ገለ ዘለዎም ሱ ቃንዙኡ ዝጎዶ او ዝንስንሰሉ አቆስሉ ተጻዋርነት ይብሉ አቤትና መንባር ከዲኹሞ ስሪሉ ለዝመልስ بخالوت وغلات حراي كابت لجل خاب العليان كالي ورديت موسخ مش مقاق بمانتن كحافرا مخاني مانت كلابسها كابت غراوينت كادما ما التو بروباغندا كم مغبر انت كيل خواتي حقسن سرح فترلن وي دم اوز فوتو سرح خيل خد تقبلن بونا تفلت وينا بونا غير تقبل كالي نغرت وينا غير تقبل እሱ ድጋፊና እዚ ከአለት ዲብ ላይ ተወዲብ ሐዋጽ ከስራሕ ፈጠረላ ቦይ ስራሕ ዘለው ዕድል አርያ ኣብ ዝኾነ ዓለም ኣብ ኢትዮጵያ ታሊ ኣብ ኡጋንዳ ታሊ ኣብ ኬንያ ታሊ ሩዋንዳ ኤኒዌር ትክክል ሓንቲ ፀገም ዘላ ከም ማሕበረሰብ ሓንቲ ፕሮብለም አላትና ኢለ ዝሓስባ ማለት እዩ ታናትና ፕሮብለም ሲ ታያ ሓደ ሰብ እንድሕር ስራሕ ተኸፊቱ ወይ ዝኾነ ነገር እንተሎ እንዳ መስተቤት ገለ ተኮይኑ ወኸይድካ ትሰቲ ኢኻ ምናልባት او ዝፈልጦ ሰብ ክረክብ እየ ገለ ኢልካ ማለት ካሊ ስራሕ ግን ከመይ ኢኻ ዝሓወይ ድሓንዲኻ ከመይ ኣለኹም ገለ ኢልካ ምውጋዕሲ ጽቡቕ ነገር እዩ ማለት ብዛዕባ ከመይ ኣለኻ እንታይ ክንተሓጋገዝ በቃ መጽየ ካሊ ማዓል ተስፋ እያ ነቲ ሰብ ማለት እዩ ተስፋ ክትቦ ከለኻ እዩ ዝኾነ ሰብ ኣብኡ ተስፋ ዝገብር እትናትና ግን ጀሚሩ ዲ ይከለ
هو أرقدف كم يسرح له هو مو حليف له تلويته قاله بقى بدحريقه أي خدون مالتي نمنت أي زي خدون نحرد أتبهيلا تمتحس سارز بهالنجاري حدا لأن بعلتنا أو نتألف حلنا مالتي نتألف حلنا نود قلنا كلا كأزندك أنستيو كم زبوليو نا إيكونومي نجار كان نحردها تزيم معراريها تزيم محيش كايو حبيركا تزي سجيرنا يو حبيرنا نخن سجرو فتنا تزي جيرنا تحدن تزي دقيفو وانتاي ما خبلوكم ايه مالت إذا حجس أب سميتكم زجيرا خيدا نفس شيء أتحضر وزتلو قلدو سوي زارب مالتي فتياهم متقبري لان حدا أب زخونة لو منفسا وابو أب مصحف يوم زلو مالتيو نزن كم زي أمثلا دك أنستيو بوزح جزيه أب لمنا أمزوع لنصم مشيت نقول دك أنستيو نتنا أب كم زي نفس شيء عند حضرة ندخفلون مالتيو لو ما عندهم مساحة حضري لو ما عندهم مساحة حضري نداولو يهبون جنزبان مالتي ترديهم حجي جن مسحان ولا نوعلي يحضرون يوم جنزبي رخيبي لا خاتي أتاي تقبر تا نفس الشيء أتحضر نبرت قوال زي جنزبي رخيبي ندين دابلت ناقد فوتو مالت صويلا محدارون تمرت مخنياتو كم سبسي فتي كونت نكون تقبر مالتي حجي زخون أوان أيقون تن مالت كل سبكة أيزبل نيرو زبوزيس فلاس يكونون يخوم يقبركم زي بحثاو خوين قال نابل يحمم مالتي يحاميهم توم فلاس جن نمنت أيامكم جيرهم حنت معلت غلطة معلتين كابز السرعة زين حرد أجدي فاتو من الواتون نفسها كتريقة خيرها بزخونة عيني وي سيطان حرد أخوينون بتحدو جن مالتيو كقدفاي خيري تخونة تحت قال ناول يومكم مزجور صوب بوزح كنا يلبام سبالو أو كم زعين التوافيرو بزحات مالتيو نجارات لو تخمس زفتن انت سبول كسب انت سبناي والكسب هوت انت سبناين إيش اللي يسب هوت نزعل الذي تتقيمون حماق ضدفها خم ونا يسألن مالتي سو كم مدفع مسحاب صبغيو كم مسحاب كا انت غير كم تحجازي تذكي الكلمة متحللاي صبغي متحللاي مالتي تتحلالي خدمال زي دفع جوا أيهلون زبلي تزي كوينو أشبيادو حسينا نبحناس حقنا نبحنا كعوراتنا نولدي لا كلبي بهال قدفو منتي تحقاقز كواس زوز جزيه أيكونن تتحقاقز كطرح قد ما من البات تسفا خلي نسب تسفا صبغو إذا حاولنا زبولو مالتي كوم نقبر لو أمكن أخونو لكم يزمنا شاود حنا قنيوتا Good light نحن حضرت حواتي ما نستيو